اشاعت زندہ باد تیری میری جماعت اشاعت زندہ باد اتھے دین والی ہودی گل بات زندہ باد تیری میری جماعت اشاعت زندہ باد حسین علی علمانی دیاں دستاں کیڑیاں او جس دین پچھے بتان تو اکھاں پھیریاں ساری پھول کے پہ آکھے تحنات زندہ باد تیری میری یہ جماعت اشاعت زندہ باد او ساڈی پیر بخاری بنیاد بنیا سچی گلا تو زمانے دی یاد بنیا اللہ شاہ بخاری گجرات زندہ باد تیری میری جماعت اشاعت زندہ باد او دسا پنڈی والے خان دی کہانی او پوری او دسا پنڈی والے خان دی کہانی او پوری او بھی ساڈے گھر بنیا نشانی او پوری وسیع رحمت جیتے برسات زندہ باد تیری میری جماعت اشاعت زندہ باد انہا رج کے توحید سنائی دوستو انہا رج کے توحید سنائی دوستو ان گل اللہ سے لاتی سمجھائی دوستو جن چاڑیے بندے علوی برات زندہ باد تیری میری جماعت اشاعت زندہ باد یہ تو اللہ تے رسول